Di nav rêza van tromobîlan de em hêviya kesekê dikin ku bi dehan kîlometre rê biriye û hatiye Koçka Komarî li Bexdadê. Aram li Çemçemalê hatiye vê derê da ku bizane çi hatiye serê birayê wî. Ev birayê ku karmendê fevca zêrevaniya Serokkomar e û ev e heyvek e li Bexdadê bêserûşûn bûye. Navê birayê Aram Şemal e. Malbata navbirî dibêjin zanyarî hene ku roja panzdehê meha derbasbûyî grûpeke çekdarên Şîe li navenda Bexdadê pa şere devkî digel Şemal de ev revandine. وەڵاهی ئەم برای منە لە پانزەی مانگەوە پانزەی مانگی ڕابردووەوە دیار نەماوە لە سەعات دووی پاشنیمەڕۆوە ئێمە هیچ کێشەیەکمان نییە لە لە سنووری بەغدایە لەگەڵ هیچ کەسێکە ئەم کوڕە پێش خەفارەتێ پێش ئەوەی کە بڵێن هاتوێتەوە بۆ دەوام کێشەیەکی هەبوو بڵێن تووشی دەمەقاڵێ بوو لەگەڵ کابرایەکی عەسایی بابوو بە وتەی شایەتحاڵەکانی ئەوانە کە ڕەفیقەکانی خۆیتان ئەو هەر بەتاڵ بەتاڵ وانیش تەلەفۆنیان بۆ من کرد و ئاگاداریان کردم بۆ لە مەوزوعەکە لە دوای ئەم دەمەقاڵەم پیاوە شکاتی کردووە لای خۆیان لە لیوە شکاتی نەیخواردووە دوای شکاتەکە ئیتر هەڕەشەی لێداوە ئێمە گومانەکەین لەو پیاوە کە بردبێتی کە وتەی خۆیشی شەماڵ دوای ئەوەی کە دیار نەماوە لە سەعات پاش دوانزەی نیمەڕۆ سەعات یەکی بڵێین پاش نیمەڕۆوە ئەم برای منە تەلەفونێکی کردووە بۆ هاوڕێیەکی خۆی هەر لە دەوام وتوێتی ئیتر بە گوێرەی نامە سەوتیەکە گوایە ئەم کوڕە ڕفێنراوە. شەماڵ سەمیانê malê ye û babê du zarokan. Li Çemçemalê dirûnê û dema 13 salan e li Bexdadê û li Fewca Zêrevaniya Serokkomariya Iraqê devamê dike. Li bareya vê gotinê ku malbata navbirî dibêjin kurê wan revandine, NRT seredana fermandeyên Zêrevaniya Serokatiya Komarî kir lê ev dibêjin Şemal nehatiye revandin. مەوزوعەکە ئەوەیە کە ئەوان دەڵێن خەتف کراوە لە ناو بەغایا. من ئێمە ناتوانین بڵێن وەڵاهی بالزبط ئەمە وایە یا وانیە، بەس ئەگەر سەیری شتەکان بکەینەوە و بەبێ لجنەی تەحقیقی کە کراوە شتەکە ناچێتە قاڵبی خەتفە. ئیجرائات کاک ئومێد ئێمە ئیجرائاتی خۆمان وەکو فەوج و وەکو لیوایە ئێمە مەجلس تەحقیقی ئەکرێ، مەجلس تەحقیقەکانی کراوە. هەمووی تەواو بووە مایەوە لەسەر کەسوکاری خۆی ئەبێ خۆیان بێن بۆ بەغا دەعوا قەید کەن لە مەرکەز شوڕتە کە بە ناوی ئەوە ئەم کوڕێک کوڕێکمان هەیە کە لە دەوامی فلان شۆنە کە با بڵێن دیار نەما بە حوکمی کۆمەڵێک شتێکە مەسەلەن نە لە ماڵی خۆیان دیارە نە لە ئێمە دیارە حەتا ئێستا کەسوکاری نەهاتن بە هەنایەوە. Paş sala 2003an hemû fevcên ku parêzvanî ji koçk û cihê veheviyana Serokatiya Komarî dikin Kurd in. Bi dirêjahiya wan salan çend carekan fermande û serbazên vê hêzê di nav Bexdadê yan jî derdora wê kuştine yan jî ji bal grûpên çekdar ve revandine û paşanê bi pare berdane.